السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب دی وزٹ دسی رہیا حمید آباد چوک، چکسواری، ضلع میرپور آزاد کشمیر۔ ناظرین، اج نی یہ ویڈیو ہے محکمہ شہریات نے جڑے آفیسر ہاں، انہیں صرف ماڑی گزارش ہے کہ اتھے میرپور کوٹلی روڈ، چکسواری روڈ اپر بریکر جمپ لائی اوڑاں، تاکہ ناظرین کوئی ایسا بڑا حادثہ نہ ہوئے جس نے جانی نقصان ہوئے یا مالی نقصان ہوئے۔ اے ناظرین، تساں تکی سکنے ہو، چکسواری روڈ ہے، میرپور روڈ سی، ڈڈیال روڈ سی تے کوٹلی روڈ سی جڑی۔ اتھے ناظرین اگر بریکر جمپ لگی جاں، اتھے ناظرین ہر بندہ آسرا کرسی، بریک نا آسرا کرسی، زیادہ جمپ ہوسی، پھر ناظرین ایک دوئے راستہ بھی بآسانی نال ملی جاسی، پلس ناظرین اتھے ایکسیڈنٹ بھی نہیں ہون لگے۔ تے باقی عوام علاقہ نی کہ رہنمائی اتھے کہ ہونے چاہیے یا نہیں ہونے چاہیے۔ تے ماڑی کوشش ہے اگر اتھے لگی جاں بریکر جمپ تے بہت بہتر ہے۔ تے باقی عوام علاقہ بھی اپنی رہنمائی دے، تے جڑے محکمہ شہریات نے آفیسر ہیں انہیں گزارش کرنا کہ اس نے پر بھی کم جاری کراں تاکہ عوام علاقہ چکسواری کوئی مشکل نہ ہوئے۔ تے باقی ناظرین تکی سکنے ہو، حمید آباد چوک وچ ماشاءاللہ صفائی بھی بہت خوبصورت ہوئی ہے۔ میں میونسپل کمیٹی چکسواری نی پوری انتظامیہ شکر ادا کرنا، قائم مقام چیئرمین حاجی تاثب حسین شکر ادا کرنا، اور جڑے میونسپل کمیٹی چکسواری نے چیف آفیسر صاحب ہیں انہاں نا شکر ادا کرنا جنہاں نے کاوش ماشاءاللہ بہت بہتری آئی صفائی وچ۔